Names of fruits. پھلوں کے نام: ایپل سیب، بنانا کیلا، اورنج سنترا، مینگو آم، گواوا امرود، اسٹرابری، گریپس انگور، ایپریکاٹ خوبانی، پیچ آڑو، پلم آلو بخارا، چیری، melon خربوزہ، cantaloupe گرما، watermelon تربوز، pear ناشپاتی، pomegranate انار، لوکات، لیچی، پرسیمن جاپانی پھل، ڈیٹس کھجور، کوکونٹ ناریل، کیوی، پپایا پپیتا، فگ انجیر، پائن ایپل انناس، رسبری، ملبیری شہتوت، بلیکبیری، فالسا سیپوڈیا چیکو، انڈین بلیکبیری، جامن، ڈریگن فروٹ، custard apple شریفہ، passion fruit، durian rambutan، olive زیتون، avocado